بسم أبون ودن منفس قدسن حدا أملاخ مدبنا هنجمرينا هاليلويا هاليلويا أعدونا مسناي لبنا كله زلنا أملاخنا وفينا أقل قلوتنا هنجمرينا هاليلويا زي أبير تمسكن كنبلوينا هاليلويا أقارنا أقلات إفكا أبيت كازنت أخانا زي أبير تمسكن كنبلوينا هاليلويا تمسكن سلا محرتك تمسكن سلا تأقخا تمسكن سلا رديئتك تمسكن سلا كل نجر كنبلوينا هاليلويا إذن كابخا يخوينو لنا مو تمسكن هاليلويا سمكا يبارخ أملاخنا كنبلوينا هاليلويا تبارخ منفس قدوس تبارخ هاليلويا سمكا العلي بالمنفس قدوس هاليلويا هاليلويا زي أبير سمكا يبارخ هاليلويا نمسكنك لنا منفس قدوس هاليلويا نبارخك لنا لعل نبلك لنا هاليلويا أتعابي أملاخ أتعابي نقوس هاليلويا فقم ميلنا بإقرخا نسكد لنا تمسكن لنا هاليلويا تبارخ نبلك لنا هاليلويا تودس نبلك لنا هاليلويا لعل بل نبلك لنا منفس قدوس هاليلويا هاليلويا تمسكن هاليلويا سخا أما أكلنا سلزلخا تمسكن أم حبرتنا سلزلخا تمسكن أم نسنتنا سلزلخا تمسكن هاليلويا أبا كايدانا أمسانا سلزلخا تمسكن هاليلويا زي حدا كانا زي تنتن كانا زي أبير تمسكن عشش زي بالكانا هاليلويا تمسكن هاليلويا نسنتنا هاليلويا كل نجرنا زي أبير أبوس خاص لزحلقا تمسكن هاليلويا كقدمينا وصيخا أبوس لزخون كالنا تمسكن كقدمينا وصيخا مرحي سلزخون كالنا تمسكن هاليلويا سمكا يبارخ منفس قدوس هاليلويا سمكا يبارخ هاليلويا أما أكلنا تملالس حجدم أجزي ربو كم نايت مالي كم تزحلف أجزي ربو أمونغنا تملالس أجزي بمنفس كاتجلت هاليلويا لما أنتي قطرنا يفتح هاليلويا بكتاب يسوع قطرنا يفتح بكتاب يسوع نجرنا يتسبق بكتاب يسوع بناتكلون أزتل على هاليلويا كم ناتكلون أزتل على بكتاب يسوع هاليلويا منفس قدوس كم ناتكلون أزتل على عين مرأي يخون لما أنتي هاليلويا مفتح يخون بكتاب يسوع هاليلويا أجزابير سخات خيري خام منفس قدوس هلونا خاقنا عددلنا لو منفس قدوس لما أنتي هاليلويا كقومنا يلو زمت تلائي بكتاب يسوع زتعلي يخون لما أنتي هاليلويا بكتاب يسوع يوقع بكتاب يسوع يتعالى أب حسابنا يخون أب كل نجرنا كي نسمع مبعزاز يخون زمت بكتاب يسوع زتل علي يخون هاليلويا أبي رسخاقن بين خاتم ملالس همونغونا منفس قدوس أب حبرتنا تملالس هاليلويا كاليخا منفس قدوس هاليلويا سماي زفانكا مدر دما مرقت اقرخا زخونا عبي أملاخنا نمسكنك لنا هاليلويا أبي رسخا أبي هوتنا أبنى سنتنا خطركب سلز فتخا تمسكن أبي ربو سخا أبي ربو سلزت أبقالنا سلزت درداء أبي ربو أبيتك خنركب لو ما أنت بقعنا لنا موت مسكن أبي ربو بنقبرو كل أكتيفيتي أبي ربو سخا خطركب اللون لمنك لنا بزمشات زي متنكاف خون بزمشات زي مبرتعك خون أبيرن لمنك لنا أب مزمورنا سخا ترخب أب أملخونا سخا ترخب أب قالكا سخا تراي ترق أبي ربو أب كل نجرنا مزرابنا أبي ربو ناتكا نجر ناتكا هلونا ناتكا تبقى تراي الرابقيت أبي يسوس هاليلويا أبي سخا تخليها سخا سلسم كالكا كل نجر سلا تقبرو تمسكن نتوم زي ما تحواتنا أبي ربو نتوم زموت زلون أبي ربو لبوم تنكيف أبي ربو أكبروا ما قالت في هاليلويا أبي مشتنا كله تركبوا بقيت أبي يسوس هاليلويا فسكروس أني خام تخلي خام كأني هاليلويا حجر
دما نقويتانا نتز قبرلنا نتي كيف قرنايو زفقرنا نتي خي حسبنا يد حسبنا قلت ما مليسنا خنا مسغنينا يفقرك اخ نبلينا حوتي يفقرك اخ
ብዘይካ ኢየሱስ ኣይኮና ኣብ ክንዲ ጠላቱ ዝሞት ብዘይካ ኢየሱስ ኣይሰማዕን ኣብ ክንዲ ፈተውቱ ዝሞት ምናልባት ትዛነ ኣብ ክንዲ ፈተውቱ ዝሞት Good.
مسو سلا زلنا أحواتي كل بزينا كل خوين لنا أحواتي مسو سلا زلنا كل سليتنا كل سلام خوين لنا دلو نحنا نريون دين نريون بكل قويتا يسوس مرحنا دلو نسو بعلو سلينا سلا زحال زلو تمصاينا تنفطس بعلنا مبالاشنا يعني قويتا كن بتنغدو كله يمرحنا حسبلكم حساب سناي حساب صبغن مفصمتا تسبا دلو ما يبدا هاليلويا امين كبر نعيم امين هاليلويا جينا خبر خنوبينا امين جينا خنخبروينا امين
تلو خمساي كله لحي زموت فاسي سبعو عبيت بنا نفسي كلملي من لو خايون أيوة زي تركون عبيت بنا نفسي كلملي من لو خايون أيوة زي تركون تلو خمساي كله لحي زموت فاسي سبعو تلو خمساي كله لحي زموت تاريخ الديز لو بنيز لو مليون ليوز لو سايكت لو كلها سايكت لو بالخميس سايكت لو كلها سايكت لو بالخميس صوت زداليوا سناي تفتبيوا سناي زويكلوا سناي زبنوا سناي توم زداليوا سناي زتبيوا سناي زويكلوا سناي زبنوا سلكي تبغن مقوار زيت الأمي سناي مقوار زيت سلكي سناي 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 تبغن مقوار زيت الأمي سناي مقوار زيت الأمي
مدرنا سلا هزبنا بكن مقوي دخل قربينا እግዚአብሔር መስገን እስከ ነብቱ ልዕል ዝኾነ እግዚአብሔር ስነ አድነና ቢልና እግዚአብሔር መስገን
أبو نمدرنا فتحي خطوط على نقول لك يا أبير مسك يا أبير نمدرنا زبلت سلام ناي أبو سلام كمت الله يا أبير مسك هاليلويا تتسكونا زمن كمتنا نصلي قويتا يا أبير أملاخي كابتا مدرتي أسدت ريحو كابتا مدرتي أجي أبير سبب ريحو دخلنا ريحو قويتا تسكولنا ريحو قويتا يا أبير زمن برخت سخونا له زمن كمتنا نصلي قويتا أملاخنا ترد أملاخيخا تدقف أبويخا قويتا سلازي نابكلميخا كل جزء نصلي كل جزء نلمن قويتا أبونا يا أبير ردا إسرائيل زخون كابويتا نتا مدرتي يا أبير كسعمون داتك يا أبير كتتصبع خبشاف نبشاف يا أبير أملاخي نتزبتي كتعنقلو قويتا نتزبتي ببرخت كتمولو قويتا بسلام كتمولو قويتا أبو بسم يسوس يا أبير كابسنا زوج قلو زمن كمتس قويتا كابزح سلام زي بلو من نبابرو زوج قلو زمن كمتس قويتا زمن وانجيل تخونك شابير لنفس وكب بدستا زملئك شابير لنفس وكب بسلام زملئك ويتا نقول العلم نبخا نلمنك شابير نبخا نتسليك شابير أبو كابجاف نبجاف بسلام زنبرو لويتا شابير أبو نفس وكب صباك شابير ببرختك زملئك ويتا أبو بسم يسوس كم زعين الزمن كما تسلنا نتسليك ويتا إذ كان زتقبره إذ كان ملستهم إذ كان تتسبق قويته إذ كان شابير مفتحته وتسبقته هاليلويا ردا شابير أملاخنا ردا نتا مدرتي ردا نرديت أتدونك شابير نرديت فتنك شابير أملاخنا نمدرنا خطفوس نمدرنا خططعي نمدرنا سقم كتملأ برخت كتملأ قويته بسم يسوس فتنك شابير أملاخنا أجدونجي نبلا لنا لعلك يا بير هاليلويا هاليلويا نو هزبا دم حزنا نتصلي قويتا نو هزبا دم يا بير أملاخي يتصلي أبو بسم يسوس تهزبتي بروح هزبي كخون قويتا أمنا عدو سلام زلو وهزب كخون قويتا زفقر هزب كخون قويتا زكبابر هزب كخون نتصلي قويتا يا بير أملاخي يتصلي له نزح جزء تولد ما حزنا نتصلي قويتا فراتك شابير زقزو تولدي كخون قويتا بفراتك شابير زمالالس تولدي كخون نوع مدرنا نزلو كله تولدي شابير أبو بسم يسوس فراتك زبزحو تولدي كخون قويتا فراتك شابير زعسلو تولدي كخون قويتا هاليلويا شابير كتردو نزل تولدي زنتصلي شابير كاب كله شابير كفو زخنه عليتنت أوراجا مفللاي شابير سخا خطبال هون نزل تولد نتصلي قويتا سخا أمرو كتبو قويتا شابير كتسلطنو نزل تولد نتصلي شابير كتمعبلو قويتا شابير
እግዚአብሔር አምላክ በሰላም ዝነብር ህዝብ ኸውን ንጽልይ ጎይታ ሃሌሉያ ስለ ማህበርካ ወንጽልይ እግዚአብሔር ስለ ቅዱሳን ከንጽልይ አምላክና እግዚአብሔር አፍታ ምድር ዘለው ቅዱሳን ንጽልይና እግዚአብሔር ጸጋ ክትቦም እግዚአብሔር በመከራ ኾነ እግዚአብሔር ብራህዋ ጎይታ ንስምካ ደው ዝብሉን መንግስትኻ ደው ድብሉ ምንታን ክትከብሮም እግዚአብሔር ጸጋኻ ኣብ ልዕሊኦም ይብዛሕ ጎይታ እግዚአብሔር ለውሃትካ ኣብ ልዕሊኦም ይብዛሕ ጎይታ እግዚአብሔር በስመ ኢየሱስ ክርስቶስ ንጽልይ ለና ጎይታ መንግስትካ ኣብ ልዕሊኦም በኃይሊ ይግዛእ ጎይታ መታ ምድርያ ምንጪ መፍትሒ ስለ እትገብሮም ጎይታ እግዚአብሔር ኃይሊ እግዚአብሔር ኣብታ ምድርያ ይግዝኡ ጎይታ ኣብ ኣውራጃታት እግዚአብሔር ማሕበርካ በኃይሊ ትግዛእ እግዚአብሔር ደገታ ሲሆን ክሳዕዚ ይሕዝዋ እግዚአብሔር ኣብ ኩለን ዘባታት እናማረኸት ትማረኽ ጎይታ እናማረኸት ትውፅእ እግዚአብሔር ቤትካ ጎይታ በኃይሊ እግዚአብሔር ወንጌል እትሰብኽ እግዚአብሔር ቤትካ ከምኡ ክትከውን ንጸልይ ጎይታ አምላክና ስለ ሁሉ ነገር ተመስገን እግዚአብሔር ስለ ስምካ ኢልካ ስለ ትገብሮ ተመስገን እንትና ስለ ዝርዮ ጎይታ ነመስግነካ ኣለና ኣብ ዘመንና ስለ ዝፍጸም እዚ ነገር እዚ ነመስግነካ እግዚአብሔር ክብሪ ኩሉ ንስምካ ንበይንኻ ይኹን ሃሌሉያ ሃሌሉያ ስምካ ብሩኽ ይሁን ተመስገን ጎይታ ብስም ኢየሱስ አሜን እግዚአብሔር ይመስገን ከመይ ቀኒሁም እንኳ ብዳሕን በሰላምና ቤት እግዚአብሔር መጻና ንመጀመርታ ጊዜ ሓድሽ ኣማኸልና እንተዳሎ ክንላለዮ ሰላም ክንብሎ ልማድ ናይ ዝማሕበር እሞ ንመጀመርታ ሓድሽ ጊዜ ኣማኸልና የለን መስለን እግዚአብሔር ይመስገን እምበር ሰሙናዊ መተንባህታ መደባት ናይ ቸርች ኩሉ ጊዜ ሶኒ ብመንእሰያ ዝተዳለወ ናይ ጸሎትን ናይ ቃል ኣምላኽን ጊዜና ኣሎ እግዚአብሔር ይመስገን እሱ ካብ ሰዓት ቅድሚ ሕጂ ሰዓት 7 እዩ ነይሩ ካብዛ ትመጽእ ዘላ ሶኒ ካብ ጽባሕ ማለት ግን ናብ ሰዓት 6 ተመሊሱሎ ማለት እግዚአብሔር ይመስገን ሰዓት 6 ጀሚሩ ክሳዕ ሰዓት 9 ዝጸንሕ ናይ ጸሎት ናይ ቃል ኣምላኽ ጊዜ ክልወና እዩ ኣብኡ እቶም ዕረፍቲ ዝኾና ኣብታ ጊዜቲኣ መጺና እንዳሓበርና ምስ መንእሰያት ንጸልይ ከምኡ ድማ ቃል እግዚአብሔር ብሓደ ኮይና ንመሃር ማለት እግዚአብሔር ይመስገን ከምኡ ድማ ረብዕ በወንጌላውያን ዝተዳለወ ፕሮግራም ኣሎ እሱ ሰዓት 6 እዩ ዝጅምር ጸልዮም ኣብዛ ከተማ ወንጌል ዘበስሩ ኣሕዋት ኣለዉ ስውንት ደገ ንዓና ንኹልና ክፉት እግዚአብሔር ይመስገን ዓርቢ ብመንእሰያት ናይ እንግሊሽ ዝተዳለወ ፕሮግራም ኣሎ እሱ ካብ ሰዓት 6 ይጅምር ምናልባት ኣብታ ዓርቢ ዝጥዕመና ሰባት እንተረኣለና ክንሓብሮም ቤተክርስትያን ትዕድመና ማለት እዩ ቀዳም ድማ በማሕበር ኣምላኽ ዝተዳለወ ካብ ሰዓት 5 ክሳብ ሰዓት 8 ዝጸንሕ ናይ ጸሎትን ናይ ቃል ኣምላኽ ጊዜን ኣሎ እግዚአብሔር ይመስገን ኣብኡ ትደገ ክፉት እዩ ሰንበት ከምዚ ንሪኦ ዘለና ቀዳማይ ዕብረ ሰዓት 9 ዝጅምር ኮይኑ ተኻልኣይ ድማ ሰዓት 11 ፈረቓን እቲ ሳልሳይ ሰዓት 5 ናይ መንእሰያት ማለት እዩ ፍልይ ዝበለ መተንባህታ ዘለና እግዚአብሔር ይመስገን ከም ተሕበረና ዝቐነየ ኣብ ቫይፐርን ክሰደደልና ዝቐነየ እዚ ወርሒ እዚ መስከረም እዚ ወርሒ እዚ ምዝንጋሕ ወንጌል ተባሂሉ ብፍሉይ ዝረአዩ ብፍሉይ ድማ መደባት ዝወፁ እግዚአብሔር ይመስገን ስለዚ ምናልባት እዛ ወረቐት እዚኣ ብድሕሪት ኣላትና ዳሓሪ እንዳወሰድና መደባትና ክንሰርዕ ክንቅኒ ምእንታን ኩለን እዘን 4 ሰሙን ናይዛ መስከረም ክሳብ መወዳእታ ኩለን ሰንበት ካብ ቀዳመ ሰንበት ፕሮግራም ተገይረና ኣሎ ምናልባት ግን ንምዝኽኻር ዝኣክል እግዚአብሔር ይመስገን ጽባሕ ረቡዕ ሐሙስ ዓርቢ ናይ ጾሙን ጸሎትን ጊዜ ክህሉ ማለት እዩ ቤተክርስትያን ጾሙን ጸሎትን ጊዜን ኣዳልያላ ንሱ ዲጅምር ካብ ሰዓት 5 ፈረቓን AM I mean PM ክሳብ 6 ፈረቓን ዘሎ no 5 ፈረቓን AM ክሳብ 6 ፈረቓን ብዙም ማለት እግዚአብሔር ይመስገን እቲ ናይ ምሸት ድማ ከምቲ ኩሉ ጊዜ ዝግበር 6 ክሳብ 8 ዝጸንሕ ኣብ ቤተክርስትያን ተዳልዩሎ ረቡዕ ሐሙስ ዓርቢ ማለት እዩ ቀዳም ክልተ ኣሕዋት ዘገልግሉና ሰለስተ ኣሕዋት ኣለዉ ቀዳምን ሰንበትን
نهم حونا له ما خلنا ونا له እግዚአብሔር መስገን ዝመጽ ዘሎ سبتمبر 7 8 ማለት እዩ አገልጋሊ አብርሃም ወዲ ገብረ ካሎ ኮም ድማ يعبي حوناون ما خلنا الله مالتي እግዚአብሔር መስገን ድሕሪኡ ቲ ኮንፈረንስ ዝህሉ እንዳቀጸለ እዩ ዓርቢ ቀዳም ሰንበት በፓስተር ዮናታን ኮም ድማ በዓልቲ ቤቱ ሶስና ክሞጽናዮም ንሰማ ማእኸልና ክህሉ እዮም ዝመጽ ዘሎ 14 13 መስከረም ማለት እዩ ድሕሪ ሽዑኡ ፓስተር ኤልያስ ገብረ ገርግሽ ድማ ክመጽና እግዚአብሔር መስገን ሱኻ ሰፕተምበር 2021 ከገልግለና እዩ ማለት እዩ ድሕሪ ተናይ መወዳእታ ብደቂ አንስትዮ ዝተዳለወት ሰፕተምበር 29 ከዓ በአገልጋሊት ፌበን ሓፍትና ክኸውን ማለት እዩ እግዚአብሔር መስገን ስለዚ እዚኣ መወዳእታ አላትና ብድሕሪት ክንወዛ ንኽእሊና መደባትና እንዳሰርዓና እንቅንም እንታይ ማለት እዩ እግዚአብሔር መስገን ኮሙ ድማ ሓደሽ አጋይሽ ወይ ድማ ሓደሽ አሕዋት እናዓደምና እግዚአብሔር መስገን ንምጻ አምላኽ ሰናይ ነገር ማእኸልና ክገብር እዩ ክብርን ጎይታ ይኹን እምበር መወዳእታ ድማ ክንከይት ኮለና መባን ዕሸርናን ብድሕሪት ዲያቆናት ከዳልውልና እዮም እግዚአብሔር መስገን ያባትና ናሃብ እግዚአብሔር መስገን ሕጂናሁም አውና ቃል እግዚአብሔር ከካፍለና ክብርን ጎይታ ናሁም ዌልካም ክብርን እግዚአብሔር ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ሰባሎ ዲብ ዝገዛ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ክብርን እግዚአብሔር ይኹን መንእሰይ ሰራዊት አምላኽሲ ስማዕሎ ዲ መንእሰይ ከም ሰራዊት አምላኽ ተመለሰ መንእሰይ ሐቀ ክብርን እግዚአብሔር ይኹን ስለና እግዚአብሔር ቃል ክንጽልይና ሃሌሉያ ኩላና እስከ በምጽብባይ መንፈስ ኮይና እግዚአብሔር ቃልካ ተልእኽ አምላኺኻ أنا دمخ ألومي قالك نخسمع مت إذا الله أب قدميخا نعايز خون قال لك سكن بلو جزي أبير زارب أملاخي جزي أبير زبتصح أملاخي هاليلويا لو من مبتصح ناتك دلي الله حنتي قال ناتك الملسي الله حنتك قال ناتك تعرفني أقويتا بقى بستفلا ليت أني حكم تمتو تخليهم نالبات قال حسابات كبيدنا مصينا نيرنا خنكون نخئلنا حجنا نا اغزي ابير غزي احواتي ويتا تقربني ነገር አለካ ሎምን እስኻ ትብሎ ከስተብህል ጳውሎስ ከምዚ ይሉ ቅድም ሕጂ በስጋ ንክርስቶስ ዝፈልጦ እኳ እንትኾንኩ ሕጅግና ኮሙ አይኮንኩን ይሉ ክብርን እግዚአብሔር ይኹን ከምቲ በስጋ ዝፈልጦ ዝነበረ አይኮነን ኢየሱስ ደሐራይ ዝፈለጦ ምክንያቱ በአምላኽነቱ ስለዝራአዮ በጎይትነቱ ስለዝራአዮ በትባዓል ስልጣንነቱ ኩሉ መላኽነቱ ስለዝራአዮ አሕዋት ስለዚህ ሎም ድማኻ በስጋ ዘይኮንኩ በመንፈስ ንቃልካ ክሰምዕ ነትንስኻ ትብሎ ሓንቲ ቃል ሎፕራዲያ ላባስታ እግዚአብሔር ነታ ተጽበዮ ነፍሲ ሰናዩ አሕዋት በቃ ነታ ተጽበዮ ነፍሲ كيتزاربه زوعل كيتزاربه زحدر أملاخ يكونن أنا مسكري لوم يحواتي قديهم يخون قدينا يخون أجزي أبير بقالك هتزاربني نسخات الزاربو يسعريو هاليلويا نسخات الزاربو يتصنانعيو نسخات الزاربو يبرتعيو هاليلويا نسخات الزاربو يحيليو هاليلويا نسخات الزاربو يساقريو نسخات تزاربو يتصنانع نخالوت دما يتصنانعي باولوس كوميلوم سب قرنطوس املاخ نعنا بزتصنان عنا متصننع نعكم نتصنانعكم علنا يلو هاليلويا بتغزيابهر نعوم زتصنانع نعو نتهزب دما خا نختصنانعو حيلي رخيبهم صقا رخيبهم هاليلويا لوم دما خاكم اكخون كاب قالو سلعله لوم كوم اكخون نخالوت نمتصنن عم مخنيات كنكون بسفلالي منقدي دايركشن كتطفئ يخئليو بسفلالي منقدي حسابات كوسدنا يخئليو ነገር ግን አሎም ሪስቶር ምንት ንخون ናይ ሪስቶሬሽን ግዜ ምንት ክኸውን በቃ ልብና ንኽፈት ሕዋት ልብሰብ አዚ ጎራሕን ሕሱምኒው መንከ የስተውዕሎ ኢሉና እግዚአብሔር ቃል አነ እግዚአብሔር ግና ንልቢ ይምርምሮ ንኩላሊት ድማ ይፍትኖ ተባይሎ ከም ተጻሐፈ ሎም ልብና ንኽፈተሉ ሕዋት በቃ ነረሳዩ ናይ ከባቢና ነገር ልበይና ዓኻ ስንሲር በዝኾነ መንገዲ ክፉት በዝኾነ መንገዲ ክትዛረቦ ሎም ተዳልየ ኣለኹ ሃሌሉያ ተዳልየ ኣለኹ ከም ተስተዳለወ
نزرئي زتدالو مريت لبي نعخلهم يدالو الله بلو حوات تدالو بيسوس كريستوس مدلو لبي خبانا ايو قال دم خاب እግዚአብሔር هاليلويا او براديالا جونا براديالا بو شراباديا الا رونومو سكلاديانا ماسا برادياس فرس نوق تداليلو يلونا እግዚአብሔር قال عوت غنا خاب እግዚአብሔር هاليلويا فرس نوق تداليلو مسعر غنا خاب املاخ هاليلويا الا رو براديالا باجينياسا دورا باغاديانا موشي براديالا جينترا باديا هاليلويا هاليلويا قال كالومي اب لبي كودق يصلي الله بلو قالካ اب لبي كودق الروبا ديانا ماغاديا እግዚአብሔር ቃሉን አብ እስራኤል ሰደደ ራቦዲያስ ናብ ያዕቆብ ሰደደ እዚ ድመኻ አብ እስራኤል ወደቀ ኢሉና እግዚአብሔር ቃል አባና ክወደቀ ይሕባቴ አብ ካለ ነገር ከይከውን ንኻለ ከይነህቦ በዛ ምሸት እዚያ ንዓይ እንዳበልና ክንወስዶ ሃሌሉያ ንዓይ እንዳበልና ክንቀበሎና እግዚአብሔር ቃል ንዓይ ኢሎም ዝወሰዱ አብ ህይወቶም ሲዕሮም እዮም ፍጻሜኦም በጽሕም መሕዋቴ መወዳእቶም ጠቢቁ ሃሌሉያ አታአሙን ባሪያ ተባሂሎም መሕዋቴ ሎምና እግዚአብሔር ቃል ኮሙ መቀበል ኮነልና ኢየሱስ ማርያም ግና ነትስቱ ዝባሃላ ዝነበረ ቃል አብ ልባ ተዋህልሎ ነበረት ይተጻሒፎ ስለወዳ ስለውሉዳ ስለርእሳ ዝባሃላ ዝነበረ ቃል አይደርቤቶን አይገደፈቶን ሃሌሉያ አብ ልባ ተዋህልሎ ነበረት ኢየሱስ ሃሌሉያ ሎሚ ሙህላል ኮነልና አምላኬ በኢየሱስ ስም ነቃልካ ሙህላል ኮነልና ነቃልካ ምቁጣር ኮነልና ራዱና ማስ ጎበዝ ነመንገዱ በመንታ የንጻ ነቃልካ ከም ነፍሱ በመጠንቃቅ ኢልካ አኻ አምላኬ ነቃልካ ከም ነፍሱ በመጠንቃቅ በኢየሱስ ከራቡዲያና ማስ ከም ቃልካ እግዚአብሔር ሪዳኑ ማስ ከም ነፍስና እግዚአብሔር ነቃልካ መጠንቃቅ ክንከል ብሽም ኢየሱስ ነቃልካ እግዚአብሔር ሪዘርቭ ክንገብር ነቃልካ ስቶር ክንገብር እግዚአብሔር ልብና ይከፈት በኢየሱስ ልብና ይከፈት ልብና ይከፈት በኢየሱስ ክርስቶስ ስም አምላኬ በስተፈላሌ ምትራር ከይንወጽ በዛ ምሽት እዚ እግዚአብሔር ይጸልያለሁ በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ሰይጣን ዘትረሮ ልባት ዘበለ ሁሉ በኢየሱስ ስም በዛ ምሽት እዚ ከወደቅ በስም ኢየሱስ ይጸልያለሁ አምላኬ በስተፈላሌ መንገድ እግዚአብሔር በፍላጥ በዘይ ፍላጥ ንልብና ዘትረረ ሐሳብ በዛ ምሽት እዚ በኢየሱስ ስም ዝተነቀለ ከሆነ ይጸልያለሁ በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር ዝተነቀለ ከሆነ ይጸልያለሁ አምላኬ ልብና ግና ነቃልካ ይከፈት አምላክ ልብና ግና ነትንስኻ ትብሎ ነትንስኻ ተዛረቦ እግዚአብሔር ምስተውዓል ይኹነሉ ብሽም ኢየሱስ ክርስቶስ ምስተውዓል ይኹነሉ እግዚአብሔር ጎይታ ሰራዊት የዕንት ልቦናና በዛ ምሽት እዚ ይከፈት ነቃልካ እግዚአብሔር ነትንስኻ ትብሎ ይከፈት ነት በመንፈስና እግዚአብሔር ተዛረቦ ይከፈት አምላክ ይከፈት በኢየሱስ ክርስቶስ ሰማያት አብልዕ ለሕዋቴ ይከፈት ሰማያት አብልዕ ለና ይከፈት እግዚአብሔር بزي مخلكال مخرتات كاخن قبل بزي مخلكال رأيتات كاخن قبل بزي مخلكال قال كاخن قبل باسم يسوع كريستوس سم نصلي علينا قويت هاي بيسوع كريستوس سم نقال كاخن نستوعللو زقاوم زبله حيل كله باسم يسوع كريستوس سم بزا معلت زي استأسرك خو نصلي علينا بقويت هاي بيسوع كريستوس سم كله مخري እግዚአብሔር ጥንቆላ كله كفو زبله بقويت هاي بيسوع سم زي تقم خو نصلي علينا مخرو زي تقم يخون نبلالنا املاخي تسمعنا مخرو زي تقم يخون نبلالنا እግዚአብሔር አምላኬ አይኑ ውሉድ ካውን እግዚአብሔር ትዝጠቀም ጥራይ ከዛረብ ክትረድ አንድ በስም ኢየሱስ ክርስቶስ ይጸልያለሁ ከም ተተደልዮ ንስኻ ባያ ሐሊፍካ ክትጠቀም ባያ ሐሊፍካ እግዚአብሔር ክትገልገል በስም ኢየሱስ አሐሊፈ ርእሴ ይበካለሁ ስለ ሁሉ ክብር ንስምካ ይሁን በስም ኢየሱስ አሜን ክብርን እግዚአብሔር ይሁን ኢየሱስ ክርስቶስ ጎይታዬ ናይ ሰራዊት ድምጽ ስጋዓደ ሰማዓኹ ክድግም ኢየሱስ ክርስቶስ ጎይታዬ ክብርን እግዚአብሔር ይሁን አሜን ቀኒና لحد غنيهم كبرنا أملاك يخون أترد بلا حساب كاب إفيسون معرف شدشته كاب فقدي عسرته سجاب عسر شمون تزلو كنت في له تتقصي كم ببوئي كاب ودم مخا كاب تحسابتي قويت هذا مهرنا كن رئينا كبرنا نجزي أبي يخون إفيسون معرف شدشته كاب فقد عسرته سجاب عسر شمونته فقد عسرته كم زيبل بسترفة سحواتي بقويتان بتصنعت حيلون برتع اتقلسنا مسحل كنتن سلطاناتن مسنايت ألمات جزاتي على من مسمنا في استأكين
أب سمايات ينبر مسجان دمن أيكونن مو نفحسو سيطان مقوامو من انتخد كلس كله أطوار أملاخ لبسو سلزي بتأكيد معالتي مقوام من انتخد كلو كله مسأسلتكمون دو كتبلس بزلو أطوار أملاخ العلو دقيم حقاقهم بحكي تعاتيقكم درع صدق وانتخدينكم قوموا نتناي ونجل سلام مدلاو أبا أجاركم كما سأنا آتيكم دوبلو مسنا يزي كله نتي نايتخفو رسول من تكذبله كتدفؤلو اتخئلو والتأمنت العلو ناي مدحان قرع رأسي أأتو ناي منفس سيفون مالت قال أملاخ حزو بخلو تصلوتن لمانون كل ساعة بمنفس الناس اللهم أمو مسنا يزون بخلو الناس تأممكم سل كلهم كدوسان بسألوت نقحو إلو كبر نجزي أبيريخ يسوع كريستوس بيتايو حسب كم نريو تايلو يجميرو باركس حواتي بقويتان بصنعات حيلون برتعو إلو كبر نجزي أبيريخ إذا زي مش كم تي بتدقاقا مستنقر الناس نيوانجيل كنا يتباهلنا نيوانجيل كنا نخون دما مش كيدنا نمسكرو كيدنا نزاربو كيدناتي أبي هوتنا زخوننا يو experience دقبرنا يو نايقويتان نقر كنزاربن كلنا بصراحنا خون خيل بتمرتنا خون خيل واتينا reach out نقبرو خون خيل نقر جن نسوق قدم مخانو أبي هوتنا كهلو زقبو نقرات سألوي باولوس نسب إفسون كزاربهم كلو مجمر تاق حزو زقباء نقر كبرتعو زقباء نقر لا تزارب إيو إذا فقد زي عد جمرة سلازم تايلو ما بتي أبتقدامي تفقدي سوري أفتا فقد عسرت حدا عسرت غلطة دحري برتوع مسبلة تحل تقلسنا مسحل كنتن سلطاناتن نايت ألمات جزاتي علم مش منافس كين يومبر مسجان دمنا يكونن سلازم أتي وارفير أتي باتل نات ناسي تنقاوم وتوجئنا أبي مخانو عند حد يستوعلنا جيجا أبزخنا سفر أينا خنك على سنوع جيجا أبزخنا سفر أينا ناب نتسأل أينا عند حر ناب ميموريال جزء عند حر هاللي خوينو مودم مخا نحنا maybe نورز ويست كيدنا دفع عند حر نسر حالنا تسأل أينا زلو كاليو كيدنا نحنا خا كنتك عندالو زلنا دفع عن نسر حزلنا خا كالي سلزي وحسنة تبلنا بحقنا متيو تسأل أخذ كعناي نتقع خا أين فلتنا لك هم تبقى أولو ساب قرنتوس تزاربو كم ننفاس زبط نخونا لنا مالتي وي كم ننفاس زقوي نخونا لنا مالتي نجرجن كومو من تنخي كون أتي علامة ناي وجوم أمن تاي كون كم زقباسي position يقبرو مالو باولوس سلزي سيد عند مخاء نتي باتل نتي تايد بهالا لومي زي إنجليش تاي نتي ردات دل نتي وج نتي قلس كنسعر اللو نخيل من قدي نايتي إنك قالوا سوزلنا ألا أدم ما خامنت كنفلت كلنا علنا دينا بحنسا سلزي مجمر تاسي كل جزء مبزحتي أنا ساعات ليست بساوي حلفنا لنا ويدم ما خابز عود تدرنا سمعنا لنا أم بيبنا لنا سلزي ألا إيك أدمي نسأل أقيد كأدم موجة أخا نايت ألا إخا عقمي نايت ألا إخا potential نايت ألا إخا دخم جوني برتع جوني أتني إخا خطخي إزسي بارتنايتي وجه سلزخانة كيت أنا عقان دحرت خير كونكا كتواجع دلوا يكون كان زلخ مالتي سلزي جزيس كتوسد لك ويدم ما خا نخت السعر يخت خير زلخ سلزي نخت السعر اللي كان دحرت خير كونكا نايت ألا إخا مننت من فلات سأجد داسيو نزل من جارد ما خا باولوس نسب سب إفسون فحسو سيد عن مقوام من تخد كقوليلو سلزي سيد عن سي فحسو على هو مالتي مش دين قحده يستنتن نير زحلف سامنتات بزح جزي حدا خابتي دشكا عنا إلى دحسب حكيو بكريستوس كل نجار تفتيم لنا تودي لنا حكي بأمنة بتسجعنا دحين نجرجن تزيد حالنا له معك أبسي تسجع خان عود واهي بالنا نتي زأمنا له كنعقب كنحلوسي زتوها بكا ريسورس زتوها بكا هابتي كتحلوسي ناتي ناتكم من قدي تدي كوينو تواهي بني إيو إلكاس كتمنت لونس سلزكال مالتي كوسدكاون سلزكال مالتي سلزي انت هيدا عند حريلنا اتي مصحف قدساو زخونه مردا تفصملنا نغرسي مصحف قدساو بزخونه مردا اسكهلونا كخلالو استمطط زيكونسي كابتن اغزيابير قال وصاي زخونه ديكونس بزغبا كم تقال زبلو خونسي كخل الله اذن دحر كوينو انا نتناي شيطان فحسو كنستعلو نخل تدي كوينو كل غزي سيفي منالبات كندا سلازمصانا مش
اب سيف عد سلا زخونه مبزحتنا سي حجي وتادراوي تريننج نغبرو ነገር ይብልና ኩላና بزيكاتهم ريزيرف دخونو ارمي معناتي نمنታይ تيلنا اب سلام عدي مصينا دلنا ኩናት ይኹን ወረውግ ይኹን ክንሰማዓሉ አይንخእልና ኢልና ስለዝኣመና ካብ ታሪኽ ካ ስለስተወከስና ኣብ መንፈሳዊ ዓለም ግን ኮሞ አይኮን ኢየሱስ ጎይታይ እዚ ኣነ ድብሎ ደለኹ ደይኮነስና እግዚአብሔር ቃል ዝብለና ማለት ስለዚህ ነትስተዋሃበና በረኸትሲ ክንጥቀመሉ ንጎይታ ከነገልግሎ ከምቲ እግዚአብሔር ተዛረበና ኣብ ህይወትና ክንመላለስ ዘይፈቱ ጸላእስ ኣሎይ استرقص ጸላይ استسعر ጸላይ እኮ እንተኾነ ነገር ግን ፈሊጥና ከነቀሐሉ ዘድለየናሲ ኣሎይ ስለዚህ ነዚህ ጳውሎስ ፍሕሶ ሰይጣን ምቋሙ ምን ትኽትክእሉ ይሉ ስለዚህ ፍሕሶ ሰይጣን ሲ በዘናቴ እናትኩም አእምሮ ጥራይ ዝብጻሕሲ አይኮን ዝፍለጥሲ አይኮን ዝፍለጥ ከጥራይ ስለዝኾነ ደይኮነ ከም ሰባት ኣብ ህይወትና እናሐልፎም መንገድታትን ጉዕዞታትን ካብቲ ናይ ሰይጣን ፍሕሶ ካብቲ ናይ እግዚአብሔር ሐሳብ ክንወጽእ ተኽእሎ ስለዘሎ ነቲ ሰይጣን ኣብ ህይወትና ከገብሮ ዝፍትን ዘሎ ድማ ኸኣ ኣይነስተብህለሉን ማለት ወይ ድማ ኸኣ ናይ ዘይምስትብሃል ተንደንሲ ነጥር ማለት ስለዚህ እቲ ሰይጣን ፍሕሶሲ ክንፈልጥ እንድሕር ኮንና ኢሉ ሽዑ ድቅጽል ደሎ እንታይ ኢና ክንገብር ዘለና ተኣጽዋር ኣምላኽ ኢና ክንለብስ ዘለና ስለዚህ እንታይ ኢሉ ካብ 13 ስለዚህ በተኣኪት መዓልቲ ምቋም እንት ክትክእሉ ኩሉም ሰኣስለጥኩም ደው ክትብሉ ሕጂ እኪት መዓልቲ ሳላ ሕጂ እዚ ግን እንታይ ይድብለሎ ጳውሎስ እቲ ኣኪት መዓልቲ ቅድሚ ምምጻእሲ ስቶር ትገብርዎ ነገርሲ ክህሉ ኣለዎ ሒስኩሞ ትጸንሑ ነገርሲ ክህሉ ኣለዎ ነታ ኣኪት መዓልቲ እንታይ ንምግባር ምቋም ምእንቲ ንኽከኣል ቆይምናሲ ስታንድ ክንገብር ማለት እዩ ልክ ከምቲ ኣብ ዘፍጥረት እንሪዮሲ ነቲ ዝመጽእ ናይ 7 ዓመት ድርቂ ምስራኤ ዮሴፍ ሕልም ምስ ሓለመ ነቲ ንጉስ ድማ ኸኣ ምስ ነገሮ እቲ ንጉስ እምበኣርከስ ከመይና ክንገብር ኢሉ ኸኣ ምስ ተዛረበው ምስ ሓተቶ ንዮሴፍ ስለዚህ ዮሴፍ ቅድምተን ናይ 7 ዓመት ናይ ጥሜት እንታይ ገይሩ ተን 7 ናይ ጽጋብ ዓመታት ነቲ ዘሎ ብሙሉ እኽልታት ከካብ ግራቱ ንኽእከብ ኣብ ሓደ ስቶር ኣብ ሓደ መኻዝን ንኽቕመጥ ይመኺሩ ስለዚህ ተን 7 ዓመት ሰብ እንዳጸገበ እንዳበልዐ ድማ ኸኣ ስቶር እንዳበልዐ ስቶር እንዳገበረ ሓሊፉ ስለዚህ ተን 7 ናይ ጥሜት ዓመታት ምስ መጻ ሽዑ እዞም ሰባት እዚኦም ንህዝቦም ጥራይ ዘይኮነስ ንኻለ ኢየሱስ ጎይታይ ንኻለ ህዝቡን ከይተረፈም ኮይነ ክብርን እግዚአብሔር ይኹን the same እግዚአብሔር ድማ ኻልክ ዕዚኡ ኣብ ህይወትና ከገበር ዝደል ሎሚ ነቲ ጽባሕ ይኹን ምናልባት ትማሊ ዝዓቀብናዮ ትማሊ ዘቀመጥናዮ ስቶር ዝገበርናዮ ንሎም ኣብጽሕና ከውን ኽእል ንሎሚ ወይ ተጠዋቢልና ኣሎ ወይ ከዓ ሕንክስክስ ኣቢልና ኣሎ ስለዚህ ሎሚ ድማ ኸኣ ስቶር ንገብሮ ንዝቅጽል ዓመታት ድማ ኸኣ ኣብታ ኣኪት መዓልቲ ትመጸሉ ኣብቲ ብጸላኢ ብዝተፈላለየ መንገዲ እምነትና ንኽፍትነሉ ፌሎሺፕና ንኽፍትነሉ مش ننا እግዚአብሔር ዘለና ቀንአት ንኽፍትነሉ ኣብ ዝመጽእ ግዜ ደው ምባል ምእንቲ ክንክእል ሎሚ ኸኣ እንቀምጦ እንዋህልሎስ ክህሉ ይግባይ ክብርን እግዚአብሔር ይኹን ስለዚህ እዚ ይድብሎም ደሎ ጳውሎስ ስለዚህ ነዚ ንክንገብር ኣጽዋር ኣምላኽ ክንለብስ ኣለና እቲ ኣጽዋር ኣምላኽ ከኣ ኢሉ ካብ 14 ጀሚሩ ይዛረብ ደጊም ሕቁኹም ብሓቂ ተዓጢኩም ድርዕ ጽድቅውን ተኸዲንኩም ቁሙ ይብል ስለዚህ በሐቂ ምምልላሲ ንሓደ ካልእ ሰብ ባህ ዘብል ዘይኮነስ ወይ ድማ ኸኣ ንሓደ ሰብ ዝኽስቶኮ ወይ ዛኽስቶ እዚኣ ሓቂ ጥራይ ኣትፈቱ ንኽንበሃል ኣይኮንና ንገብር ምሽ እቲ ሓቂ ሲ ከም ሓደ ኣጽዋር ናይ እግዚአብሔር ሕጂ ብዙሕ ግዜ ገለ ሰብ ሓቂ ክዛረብ ክረአ እንከሎ ብዙሕ ግዜ ሓደ ግዜ ክስታይ ንገብረው ነሱ ድሓነይ ከሽክዖ ክእለ ወይ ከምዚ ክገብሮ ስኽእለ ንዑስ ከእምኖ ክእለ ገለ ዝበሃል ዓይነት ኣዘራረባ ነመጽእ ሕጂ እቲ ሰብ ግን ወይ ታ ሰብ ግን ንምንታይ እዩ ሓቂ ክዛረብ ብሓቂ ክመላለስ ወሲኑ ሚስ ንገብሮ ኣለና ማለት እዩ ሓቂ ንዝዛረብን ብሓቂ ንዝመላለስን ክንረአ ከለና ከነበራትዕ ክንድግፍ ኣብ ከባቢኡ ክነሕይል እዩ ዝግባእ ምክንያቱ ናይ እግዚአብሔር ነገር ስለ ዝኾነ ሓሶት ዘበለ ከምኡ ኢሉ ትሕት ኢሉ ምሽ ብሓቂስ ተመላለሱ ኢሉ በቃ ኣሕዋት ስለ ዝኾንኩም ሲ ኣብ ማእከልኩም ሲ ብሓሶት ኣይትመላለሱ ብሓሶት ሪስፖንድ ኣይትግበሩ ታይዳ ብሓቂ ስለዚ ሓቂ ክትመላለስን ከለኻስ ንሓሶት ኒዮ ትብሎ ኣለኻ ማለት እዩ ስለዚ ሓሶት እንድሕር ኣብ ህይወትካ ንኸይኣቱ ትኽልክል ኣለኻ ድማ ነቲ ኣብ ሓሶት ካብ ህይወትካ
قده نخيركب تخلكلو الله كبرن እግዚአብሔር ይሁን ቀጽሉ ነተናይ ወንጌል ሰላም ነቲ ናይ ወንጌል ሰላም ምድላው አበጋርኩም ከማሳአን አእቲኩም ደውበሉ ወንጌል ለማኻልከ እዚ ወንጌል ከነዛረብን ከለናሲ ናተይ ናትና ቤተ እምነት ይዝበለጸ ኢልና ይኮንና ነዛረብ ሐቀ ወይ በቃ አኔ ቃል አምላክ ዝፈልጥ ስኻ ሓደ ግዜ ሰፈላለየ ሰብ ነናቱ አገባብ አመሰኻኸራ ወንጌል አለዎ ያን ካብ ጎይታ ስጋዕ ዝተቀበሎ ወላ ሓደ ክስታይሲ ይብሉን ክሳዕ ዘፍረየሉኻ ሓደ ግዜ ግን ከምዚ ስኻ ዝተለማመድካዮ ካል ሰብካ ሓድሽ ሒዙ ዝተለማመዱ ክመጽእ ከሎ ሰርፕራይዝ ትኾን ኢኻ ና ሓደ ግዜ ቀረባ ግዜ ወፂና ምስ ሓንቲ ሓፍትሲ ኣብ ካለ ወታይና ወፂያ ትዛረብ ከላ ኣብ ንስዓዱ እዩ ነይሩ ሕጂ ወፂያ ክትዛረብ ከላ ትኺላ ብሲኦልን ብመንግስቲ ኣምላኽ ዳ ተዛሪባ ወይ ከዓ ሄለን heaven ኣተዛሪባ ሕጂ ትኺላ so do you know where you going after this life ገለላ ስለሰብ ተሓይታታ ሕጂ ኣነ በዚ ጥቃየ ደለኹ እታዛ ጓልዳ ለማዓንቲ ዳሕድ ሕጂ እቲ ናይ እግዚአብሔር መንፈስ ኣብ ውሽጥና ዝህበና ርትዒ ኢናፈለው ክንገበር ዝግባአና I do respect this ምክንያቱ ቅጥዒ ኣይኮነን ዘለና ወንጌልሲ ክንመሃሮ ንኽእሊና ምሽ ኣብ ዝተፈላለዩ ቦታ ወንጌል ትዝበለጸ መንገዲ ክንምስክረሉ ዝግባእ ቴክኒክስ ሜካኒዝምስ ገለመለ ክንፈልጥ ጽቡቕ እዩ መጽሓፍ ቅዱሳዊ ግን ከዓ ስርዓት ኣይኮነን ከም ሓደ በቃ ስቴፕ 1 ስቴፕ 2 ስቴፕ 3 ገለልና ፈሎ አፕ ንገብሮ ኣይኮነን እቲ ዘድሕን ትዝረትዕ መንፈስ ቅዱስ እዩ ሓቂዶ መንፈስ ቅዱስ እንድሕር ኮይኑ ዝረትዕ ነቲ መንፈስ ናይ እግዚአብሔር ድማ ኣብ ዝጥዕም መንገድስ ክንዛረብ ክንክእል ኣለና ስለዚ በቃ ውሽጠይ ከተብራ በቃ ገና ቀዳሜት እንዳመስከርና ኣብዛ ቀዳሜት ከይወዳና ከለናስ ከተጥፋያ ነዛ ቀዳሜት ኢለ ዛር ሜረ ግን ዝገርም መንገዲ ታሰበይቲ ወላኳ ሆምለስ ነገር እንተኾነት ሳይኮሎጂካሊ ዝነበራ ስታተስን ጽቡቅ ካተ ዘይነበረ ግን መቸ ሰሚዓታ ኮንሽስ ኮይናስ ሰሚዓታ ተሓሳበኻ ኣወዲኣታ ድሓር ክንጸሊ ቅድሚ ሕጂ ከዓ ንቸርች ትኸይድ ከም ዝነበረት ድሓር ግን ከም ዝገደፈቶ ኣዲኣ ከም ዝመጸት anyway ቲ ሳይኮሎጂካል ዘምጽኦ ኢሹ ከዓ ኣሎ ምሽ ይሓዋውሱልካ እዮም ተሓሳባት ገለ ከምዚ ገይረ ከም ዝጋጢምኒ ከምዚ ሕጂ ኣሞዳታ ነቲ ዝንብላ ዝነበርና ወይ ድማ ብዛዕባ ናይ ጎይታ ተዛሪብና ኣረዲና ጸሊና ኣላ ማለት እዩ ትኸይድ ከም ዝኾነት ነገራትና ጸሊና ወዲና በዚ ሕጂ እንታይ ይኽዛረብ ደለ ነቲ ብወንጌል ክንገብሮ ዝግባአና ነቲ ናይ እግዚአብሔር መንፈስ ከም ዝብለና ከም ዝመራሐና ኮይናሲ ወንጌል ክንዛረብ ከለና ድማ ነቲ ሓሳብ ኣምላኽ አሜን ነቲ ሓሳብ ጸላኢ ካብ ዓወት ንኸይ ጎናጸፍሲ ንኽልክሎ ኢና ደለና ወይ ድማ ዕድል ንኸይረክብሲ ንኽልክሎ ኢና ደለና ንሓንቲ ነፍሲ ብምድሓን ኣብ ህይወትና ግደፎ መንግስቲ ኣምላኽ ዝኾነ ዓብይ ሓጎስ ኣብ ህይወትናሲ ዝፈጥሮ ሓጎስ ኣሎ ዝፈጥሮ ኢንስፓይሬሽን ኣሎ በቃ ከም በሐድሽ ሪቫይቭ ሲ ይገብረካ ክብርን እግዚአብሔር ይሁን ኣብ ከባቢ ስራሕና ድማ ካኹም ብዝተፈላለየ መንገዲ ንኻልእ ዝኾነ ሓሳባት ምድራውን ዝኾነ ዘይጠቅም ዝኾነ ሓሳባት ንኽስሕቡና ዝፍትኑ መሓዞት ይዕሩኽ እንድሕር ሃልዮምና ተገዲስና ንጽኢልና ናይ እግዚአብሔር ቃል ንንገር ወንጌል ንንገር ደንሽዑ ካበይ ናይ ሳይድ ምዃኖም ክፈልየልና እግዚአብሔር እዚ ድማ ሓደ ካብቲ ክንገብሮ ዝግባአና ዋልታ እዩ ወይ ድማ ኣጽዋር እዩ ክብርን እግዚአብሔር ይሁን 16 ምስናይ ዝኹሉ ነቲ ናይ ትኽፉ ርሱን መንተግ ዘበለ ከተጥፍኡሉ እትኽእሉ ዋልታ እምነት አልዕሉ እጂ ርሱን መንተግ ኢሉ እዚ ኸ ዘይቋርጽ ሓሳባት እዩ ኣብ ልብና ዝኩሉ ግዜ ዝዝርኡ ዝስደዱ ሓሳባት ብዘይ ምቁራጽ ምሽ ስጋና ድዛረበሎ ሰይጣን ድዛረበሎ ዘዓለም ዚኣዝ ኮስሞስ ድዛረበሎ ስለዚህ ነዚ ኸ ክንቃወመሉ ንኽእል መንገድስ ናይ እምነት ወይ ከዓ እቲ ዋልታ እምነት ሲ ክንሕዝን ከለና ምሽ ጳውሎስ ከምቲ መብዛሕትና ንፈልጦ ኢና ብዙሕ ኢንትሮዳክሽን ገብር አይደለኹን ነዚኣ ሓሳብ እዚኣ ወይ ነዛ ምዕራፍ እዚኣ ክጽሕፋ ከሎ ሳቤት ማእሰርቲ ነይሩ ምሽ ነዛ መጽሓፍ እዚኣ ስለዚህ ነዛ ክፍል እዚኣ ኸ ብፍሉይ ከዓ ክጽሕፋ ከሎ ልክዕ ምስ ሓደ ናይ ሮማ ወተሃደር ሓቢሮም ኣሲሮም እዮም ከምዚ ገይሮም ስለዚህ ንዑ ነቲ ኣብኡ ዝነበሮ ጽሩር ናይ ሓቂ ጽሩር ወይ ድማ ኢሉ ዝገልጾ ዘሎ ጽሩር እቲ ሄልሜት እቲ ሴፍ
سي أساءن نعون دار أيو نزا معرف زيا لصحفة زل سزلك عسي نتي والتا أمنت قبل نكلس والتا فايت دقبرو دبا دك على سلو والتا خاني روي كم وتهدر سلازي كم كريستيان بمول أنتن أبتي وتهدر زري إنز نبرة عتكتات أصوار يناب أمنت أمتي وان كبر نجزي أبيريخ سلازي والتا أمنتنا كبرت عند حركوين والتا أمنتنا كنا العل عند حركوين ناس أتصبح نجزي أبير كلا بهوتنا كنمل لنا إذا خاسي كل جزء تعم كيكون خير مش نن معالتي كابجويتا أنا بجويتا خبز من جميرسي كيك وارتكون نجزي أبير كال عندما ببكو بود مخا أنا نجزي أبير كال نخن ببسي نن معالتي تحقيسة دلي جزء أطعمي إذا نبب عند حري لنا حدث ويتابع كاب فولي جزء أبير ردي كالو ترى أخو لزخل كوخنا لزخل percentage أزيو سلاز قدر مالتي نمن تايتيلنا اتفلاصا كل جزء سألوي نجزي أبير قال أبزخوني يكون كونتات نهيوتنا فوسي يدا أمبري طعمي يكون هذا جزء نجزي أبير قال كنا بقولو بهذا بلنا جزيتات كله خير هكذا سلازم مستي أوشتنا زك على سنة منفسي فايت مقبر ناتنا قدي مالتي كبر نجزي أبير يكون سلازم نز أمنة زيك نطريلو النخيل جن ناي أمنة قال ويدم خاك قال كريستوس أبي هيوتنا كنا من لا أنكلنا كم حدا لايف ستايل نه هيوتنا جرنا بأوديو دي خون زخيل بصحف دي خون زخيل بقى نو لومسي مزمور يسمع دليل زلخو وي لومس كدك سيد دليل زلخو نو لومسي نجزي أبير قال نخنبب قال من البات نقول له جزي خير له خير خوين نجر قد شعوي وشاعتها جزيتي نجزي أبير قال من باب تدلين مخنياتو نحب اللي نازل لنا اتحاد خابتي في حسوسي ازي نحاد ببزح من قدي أبتقط وش تتأتولو يتعم إزلو تلاي باركس نعو خنكون ندحر كوينو ناجزي أبير قال ورتق مسمع ويدم مخا من باب نتي نأمنت والتانا العلنا كن كيد يرد أناي عسر شعاته ناي مدحان قرع رأسي أأتو ناي منفس سيفون مالت قال أملخ حازو يلو سلازي تمساسالنت اكواتها لو جن ابز بفولي لنا اجزي ابير قالو يزاربو لك خمتي يابت وتهدر زريو زنبره باولوس هلمت زريو زنبره ناي مدحان قرع راسي يلو قرع راسس نتن راسي بروتكت زغبر هلمت سلازخونه مش توم سايكل دوادادرو ديوم اوغ بحلف خا انفاكت الله مش ابا امريكا بقله ناتنا كو هلمت يبلنا ابعدنا اكيد سلازي اتهلمت سي نتزمت فلاصا مقوام انت نخنكلي كابو دم خا منتي من مملاط نخنكل سلازي ناي منفس سيفون إلو مسو مالت قال املاخ حازو سلازي تناي اغزي ابير قال اب كلته نغريو ابزي كلته تقستات نريو زلنا بخلته منقد تغليصلو حدا ناي امنت والتاي امنتنا بروتكت نغبرلو نتي تقبلنا مدحانت تقبلنا ناي زال عالم هيوت كالتيفيت نغبرلو انحلولو بناي اغزي ابير قاليو the same كا بناتو لكع منقد دم خا اتي اب قرع راسي اب امرونا وي دم خا اب حسابنا زمت فلاصا كنقاوملو نخيل بروتكت كنغبرلو نخيل ناي اغزي ابير قال بموهلالي ناي اغزي ابير قال بمستنتان كبرن اغزي ابير مستنتان قالكا محلاو قالكا غديو بلكو يلو داويت كبرن اغزي ابير سز محلاو ناي قال ناي اغزي ابير سي ناتنا غدي لكع كل غزي بزعبا مستنتان كحسب كلهو زمصوني توم أبكبابينا مسانا زعابي يدو خنبلهم انسسا زبيتي بحلف غاب بقع بعراي مناي مخوم ساع مش بروسس اللو سازيك أترخ بالعوو زوع على مقبوم بمولو مشت أب مدك أسيوم كوينو كم سرعات كابتي كسعوم ناب أفهم انداملسو أدكي أمسي يتو سلازنا تداجيشن سيستم ناتوم سي يك ألات فهم هذا إذا أبتم كم زيوم ذا أمسلو انسسات رأي زلو ساز لك عدم مخا مديتيشن سي كوم ايو نتستمهرنا يقال ولو ما انت حاجه بقى 50 لا تمهرنا 50 ينيرو الكات رايت خدو زي كونسي بقى نسمون كاس تستنتنو كبرن እግዚአብሔር ይሁን نسمون كاسي لك خم حدا مغبي تستنتنو بقى تحاسبلو بود مخايو እግዚአብሔር نفس وكفنا دزارب እግዚአብሔር بقالو يدزارب እግዚአብሔር بقالو يزصنانا بقالو يزهنص كبرن እግዚአብሔር ይሁን
በቃ አይተጸናናዓኩን እንድሕሪልና ናይ እግዚአብሔር ቃል አያተናን ኮይና ኢና እግዚአብሔር አይዛረበንን አሎ ዝረሓቀ ይመስለን እግዚአብሔር ካብ ህይወት እንድሕር ንብላልና ናይ እግዚአብሔር ቃል ካብ ህይወትና ስለ ዘርሓቅና እዩ ወይ ድማ ናይ እግዚአብሔር ቃል ምስትንታን ስለ ዘቋረጽና ስለዚህ ናይ እግዚአብሔር ቃል ብክልተ መንገዲ እዩ ኣብዛ ሓሳብ ዝገሊጽዎ ዘሎ ከነስተንትነሉ ዝግባእ ቃል እዩ ኣብ ልብና ክንዓቅሮ ዝግባእ ቃል እዩ ማለት ድማ ከዓ እምነት ናይ እምነት ዋልታና እንሕልወሉ ቃል እዩ ናይ ከም ናይ ቁርዓ ርእስና ድማ ከዓ ኣብ ኣተሓሳስባና ብምሕዳስ ሓሳብ ናይ እግዚአብሔር ክንመላለስ ዝገብረና ኣብዚያ ዝሓለፈ እዋን የዕብይ ሓውና ጥቅሳ ቢልዋ ነይሩ ኣካፊልና ነይሩ ጎይታ ባረኩ ታዋና ነገርሲ ንሳያ ኣብዛ ፍቅድ 17 ተዛረባ ቲ መድሓን ባርከስ ሕዋተይ ኢሉምሽ ንስጋኹም ህያውን ቅዱስን ንኣምላኽ ባዘበል መስዋዕት ጌርኩም ከተቅርቡ ብምሕረት ኣምላኽ ምዕደኩም ኣለኹ ምስ በለ እቲ ሰናይን ሙሉእን ባዘብልን ፍቃድ ኣምላኽ እንታይ ምዃኑ ምእንቲ ክትምርምሩስ ብምሕዳስ ሓሳብኩም ተለወጡ ዳእምበር ነዛ ዓለም እዚኣ ኣይትምሰሉዋ ኢሉ ሕጂ ምሕዳስ ሓሳብሲ በቃ ቀጻሊ ኣነ ገርመኒዩ ገለገለ ሰባት ኣብ ሓደ እዋን ብዛዕባ ሓደ ቲያንስ ዝበሃል ቢዝነስ ክዛረቡ ዝወፁ ዝነበሩ ሰባት ምስ ረኸብኩሲ ነቲ ቢዝነስ ብጣዕሚ እዮም ኮንሱም ገይሮሞ በቃ የእትዮም እዮም ስለዚ ክዛረቡ ከለው ብጣዕሚ ሓይሊ ደለዎ ከምዝን ከምዚ ኢኻ ትገብር ከምዚ ፕሮዳክት ኣሎ ከምዚ ቦታ ተኸዶ ከምዚ ዓይነት ሰባት ትረኸብ ድሓር ዋው ኢለ ማለት ንሕናስ ማዕረኽ እንድዝዶ ነቲ ናይ እግዚአብሔር ቃል ንፈልጦ ንኸውን ማዕረኽ እንድዝስ ንኻልእ ሰብ ንህይወት ብዝኸውን መንገድሲ ኣዳሊና ያዶ ንፈልጥ ንኾን ሜዲቴት ዶ ጌርና ብጣዕሚ ቻሌንጅ ገይሮም ንቃል እግዚአብሔር ክሪኤሉን ከስተንትነሉን ዝግባእ ወይ ክኸውን ዘለዎ መንገድስ ከስተኻኽልሲ ገይሮምና ኣብ ህይወተይ እና እሱ ኸኣሲ ዓለም ብዙሕ መንገድሲ ካብ ናይ እግዚአብሔር ቃል ያ ብዙሕ ፕሪንሲፕልስ ወሲዳ እንተሳብ ቢዝነስ እንተሳብ ሊደርሺፕ እንተሳብ ኢኮኖሚ ኣብ ዝተፈላለየ መንገዲ ትጥቀመሉ ንሕና ግን ወነንቲ ናይ ዝቃል እንከለና ቀዳሞት ተበጻሕቲ እንከለና እቲ ዝጽሓፎ ኣቦና እንከሎ እቶም ዝጽሓፍዎ መዋረስትና ክነሶም እቲ ነቲ ክጽሕፉ ዝመረሖም መንፈስ ኣባይና ባኻትኩም ሓዲሩ እንከሎሲ ተዓዘብቲ ኢና ኢየሱስ ጎይታ ሕጂ ግን ኣኩም ኣይክኸውን ክብርን እግዚአብሔር ይኹን እግዚአብሔር በቃሉ ኣተሓሳስባና ንኽልውጥ ደጌታት ይኸፍተልና ይደሎ ክብርን እግዚአብሔር ይኹን ናይ መወዳእታ ከምዚ ኢሉ ኣብ ፍቅዲ 18 ብኩሉ ጸሎትን ልማኖን ኩሉ ሰዕ ብመንፈስ እናጸለኹም እሞ ምስናይ ዝውን ብኩሉ እናተጸመምኩም ስለ ኩሎም ቅዱሳን ብጸሎት ንቕሑ ኢሉ ኣብታ እዛ ምጽማምሲ ድማ ሕጂ ኣስተውዒልላ ይፈልጥ ነይረ ዋው ምጽማም ከዓ ትብላላ ኣብዚኣ ኢለ ኣብቲ ናይ እንግሊሽ ግን ተፈለየ መንገዲ ገሊጽዋ ስለዚ and pray in the spirit on all occasions with all kinds of prayers and requests with this in mind be alert and always keep on praying for all this ሕጂ be alert ንምባል ያታ ምጽማም ነይረ ስለዚ ጳውሎስ ኣብዚኣ ብኩሉ ጸሎትን ልማኖን ኩሉ ሰዕ ብመንፈስ እናጸለኹም ስለዚ ናይ መወዳእታ ከዓ ዝዛረቦም ዘሎ ኣጽዋር ብዙሕ ግዜ እንርስዓ ምጽላይ ብምጽላዩ ብመንፈስ ምጽላይ ክብርን እግዚአብሔር ይኹን ስለዚ ብመንፈስ ምጽላይሲ ቦታ ይሓተካኒ ሎኬሽን ይሓተካኒ ከምቲ ናይ ብሉይ ኪዳን ኣብ ፍሉይ ኣብ ሓደ ቤት መቅደስ ድኸዱ ወይ ናብ ከረን ናብቲ እግዚአብሔር ዝርከበሉ ስፍራ ክቐርቡ ከለው ክድይቡ ከለው ኣሳኣኖም ዘውፅእዎ ዝነበሩ ብዝገርም መንገዲ ሓድሽ ኪዳንሲ ብዙሕ ምሕረት ተገይርልና እዩ እዚ ነገር እዚ ሳይተሓተትና ስለዚ ኣብ ዝኾነ ይኹን እዋን ኣብ ዝኾነ ይኹን ቦታ ኮል ክንገብረሉ ንኽእል ክፉት ዝኾነ ላይንስ ተዋሂብና ካብቲ እግዚአብሔር ዝሃበና ውህበታት ኣብዛ ምድር እዚኣ ንኽንጥቀመሉ ሕልፊ ከዓ መንፈሳዊ ውህበታት ኣዝዩ ዘሕጉሰኒ ተሃልዩ ብልሳን ምጽላይ ምክንያቱ ብልሳንሲ ትንጽልዮ ጸሎት ጳውሎስ ከም ኢሉ ምሽ በኣእምሮ ጽልየ ብልሳን ድማ ከዓ ጽልየ ብቋንቋታት ድማ ከዓ ጽልየ ኢሉ ስለዚ ብቋንቋታት ክንጽሊ ከለና ግና እቲ ንጽልዮ ጸሎት ንሰይጣንሲ ኢንተርፕሬት ገብሩ ኣይክእልን ክትርጉሞስ ኣይክእልን ክሕዞ ከዓ ኣይክእልን በኣእምሮ ድጽለ ጸሎት ግና ሰይጣን ክቆጻጽሮ ይኽእል ውግእ ክኸፍተሉስ ይኽእል እቲ ብልሳን እንጽልዮ ግና ኣብ ዝኾነ ይኹን ኩነታት ሱጥራ ኣይኮነን ኣርእሲ ጸሎት ጠፋናይ ካብ ምብዛሕ ኣርእስታት ኣብ ህይወትና ጸሎት ዝተለዓለሲ ብምንታይ ጀሚርና ብምንታይ ከም ንውድቕ ይንፈልጥ ንኽእል ኢና እግዚአብሔር ቃል ግን ከም ኢልና ብሮሚ እቲ መንፈስ ግና ብዘይንገር እህታ ይማልደልና ኢሉ ክብርን እግዚአብሔር ይኹን ሕዋተይ በዚ ባሃይ ብለኩም
بزي نجر اهتا بلسان كنصلي خلنا سي اتنحنا كنصليو زغبانا كينفلط نخالينا اتمنفس غنا نتنا اغزيابير باه زبلو كم فقاد اغزيابير زخونه كنصلي يزمرحنا خبرنا املاخ يكون بقى جايد يزغبرنا بقى ينفلطنا نحنسا اكو زطفانا نغرينا نصلي نحنسا اكو ببزح منقد خدكمنا زخل نغرينا اكو نصلي ነገር ግን በመንፈስ ክንጽልይ እንከለና ልክዕ ከም ናይ እግዚአብሔር ልብ ኢና ንጽልይ ከምቲ እግዚአብሔር ኣብ ህይወትና ዝመደቡ ሐሳብ ኢየሱስ ጎይታይ ከምቲ እግዚአብሔር ኣብ ህይወትና ዝሐሰቡ ሐሳብ ምስኡ አላይን ጌርና ምስኡ ተጋጢምና ኢና ንጽልይ ስለዚህ ጸላኢነ ዝኽ ክትርጉሞ ዘይከል ብዝተፈላለየ መንገዲ ድማኻ ኣብ ቤቱ ብልሳን ንኸይንጽልይ ሐሳባት ከ ይሐዋውስ ንምንታይ ኣብቲ ሓይሊ ዘለዎ ኣብቲ ብብዙሕ መምላጥ ዘለዎ ሚስጥር ጸላኢ ኸኣዝ መሊሱ ዳርክነስ ዝፈጥር ምክንያቱ ብርሃን ኣብ ዘለዎ ዓወት ኣሎ ብርሃን ኣብ ዘለዎ ምስዓር መጽዩ ምንደጋፊ መጽዩ ስለዚ ኩሉ ግዜ ሲኽነዘውትሮስ ኣለና ብልሳን ምጽላይሲ በቃ ህይወትና ስከውን ይግባይ ቶም ብልሳን ዝተመላእና ቶም ብልሳን ዝተመላእና ድማኻ ብልሳን ክንምላእ ድማኻ ክንጽሊ ናይ እግዚአብሔር ፍቃድ በቃ እዝና ሓደ ንኽልተ ሰባት ዝተዋሃበ ዘይኮነ ነቶም ብስሙ ዝኣመኑ ተጠምቁን ዝተዋሃበ ስለዚህ ተዋሃበና በረከት ኣብዛ ምድር ከለና ከይተጠቀምናሉ ሲ ኣይንኺድ بخوم أزتوهابنا واجا تخفيل أزتوهابنا ريسورس سي بنسعة وهيبة خنسي أمخا بمتكامي أبتسأت صبح مسك زي أمير زلنا حبرة ندعبي كخير زخ إلني توهيبة خنسي سكيت أكم كله خير ونمنتاي سلزي بقى نسو هارر مبالك خونا اللهم إلو باولوس يزاربو منيرو سلزي مزنايزي بمنفس كتصل خلا دمخا كتصل خلا خاص كم تزاربنايو كم تا أبتا ترجمتي أزرعنا كنك أحكي أي جبرنا خنياتو بس ناجزي أبير فقط بس ناجزي أبير عالم بس منفسوا عالم إنا نرخب زلنا سلزي أتي أبي هوتنا كخون زجبون أبي هوت كالوت أبي هوت محبر أبي هوت كبابنا كتيلو خما يلو سلو كلهم زخلو زون بخلو ناتس أمامكم سبلا سلو كلهم كدوسان بسألوت نقحو سلو كلهم كدوسان كندي نوت كون خون سلا خالوت قدسان سي قدي كويننا قبل لبنا خبيد الناس أن نصلي إذا كنا نجزي أبيرك على ذات حساس بناي نجزي أبيرك على ذات ذكرنا بقى كم ولد كم نجزي أبير ولد سي نتوم خالوتون نتوم خالوت قدسان كنصلي سي قديتنا هيوتنا لايف ستايلنا حدا بمنفس مثل الله يتجمره ويدمخا أتي أتصور أملاخ أبي هوتنا ملوء خون دحر كوينو إزي لممدات إزي أبي هوتنا سكهلو قالو نخالوت كنصلي إن كلنا إزي أبير دمخا نناتنا وشات يزبارخ نتناتنا هيوت يدمخا بروتكت نداغبرو زخيد السوت راي كونن نخالوت مخنيات كويننا كنصلي كنمبركا إن كلنا اتني مسك زي أبير زلنا حبرت اند عبي يدخي نخالوت لنا كلكع نايساول حساب ويدما خانا يسأل تاريخ ساب هيوتنا في التأمالتي دوغ زطفاء أنا يبو خدل زوجة ساموئيل رخيبو نقص كوينو تقبيو نتي سازيك زي أبير لك عخوم إيدي قبرا بهيوتنا ليترالي من البات ننقص النت زي تتصوع عنا خنكون نخل ويدما خا زي كنقبا نخل نقر جن كابو بزا حلفة أب نفس وكف هيوتنا تجزي أبير زدالو نقر نخن الرخبو إيز قبرنا مسك زي أبير ركب كام مفت أرزع عب نقر كأس يلا سبسي مزفتو سب جزء نخحلف كمان كندي واقع يخفل كندي جزء يخفل كندي ريسورس زلوا يتكم فينا جنزبو تكم جلا يتكم نتي رغيبو فقروس نقرب تلي ترايد تسأنح نقل عمتات تسأنح كأير زغل فقرو حدا جزء خا كونديشنال زغنا فقرو نايسب مسبر تعخات رايد فتوكا الدكم كلا خا خا حقك كازغل سب كندي جزء خنوسد هارر كابلنا أتقول لك زي كم زل خير هون كخت مسؤول زي تقل مليسو زحق أوف أملاخ داخل دمتها حواد كميتي كل جزء بزي اللوات فقري زفكر أملاخسي مسؤول جزء محلاف كمي زي بارخ كمي هي ود زي كبرنا جزء أبيريخ لازم منفس زي بزحلنا حواتي بحق كم من إسيات سلنا رأسنا ترايت قلنا سوق النبل سبات تراي زي كنا سلنا يكالوت سبات دمخا النس اللي خنكون بق تأزاز كويننا حق كويننا زي كونس هيوت كويننا تهيوت كركب كم زبلنا يجزي أبيرك بق
أبيوتنا صبوق هيوتنا يجزي أبير هلونا خبز حلنا عند حرن دلو خينا سلخالقت متصلي كنا لما مدلنا بمنفس متصلي كنا لما مد كن كقلالنا بك حجي كنوتي يزقب أنا خبزي بستفلا لي من قدي زقاتو سرعات مصحف قدساو زي كونه سرعات تجزي أبير أب قالوا زقاتو سرعات فلو أب هنجبرو كنكتسلو كنسعبو نجزي أبير قال نجرجن اتخا مصحف قدس وصا زخونه أب تقاي زلون تايكون بلن نخون كم زدو بلن نخون إلكا بلسان نخيت تصلي زعقد زبله كله زي مخرنا يتصل ما تراي نتجزي أبير زرائيلنا عوت نتجزي أبير زرائيلنا مقلقال محيال مبرتع ملوات أب كل سفرة ناو نخين بتصح زخل كل عقات ترايز نزد مخا بمسألة تراينا نودو كبر نجزي أبير يخو نتسألي هاليلويا رابا ديالا بوستا ساعتنا أنا دلنا بزن حدة دقائق نسأل حواتي بك أتصور كامل باسكو خن اللي أتصور كامل باسكو خن اللي كابتك زي أبيرنا عايزة كافلني أنا عقم شير غيركم من بركاب وتأي مالتها يكون أنا حواتي حبيرنا إنا نعبي حبيرنا إنا نكالس حبيرنا إنا نجزي أبير أتصور نلبس أما أكلنا ما نبرتع ما نمحيال لنا حدك زي أبير بينو ترأيو حيال نسيو كيلا نسيو بعد سلطان حواتي نسيو كنسعر زقبر نقرقن لومي اتتمالي زنبركو تي كن محجي زردا أن زنبر مردا كاو من نقاف كوخن اللي نعخا زي خبر ندحر كوينو كاو من نقاف كوخن اللي بمنفس زي متصلاي نخالقوت زي متصلاي نقالكا خموال تاقير كا زي محلاو اندحر هابي وتين يرو كوينو لومز أجوار زي ملس اللي بنو حواتي بك زي أبير مسكالو زسرح أملاخ لو من حنت نفسي ملقتي يزقالزي حنتي أتوارا بستفلا لي من قدس دربيت لو من ملاس من أنت كخنا الله يجزي أبير قالو سليم حالينو أنا رجت أني يجزي أبير نخنتو قالو أي لأخني أزي رجت أني يا حواتي يجزي أبير قالو زلأخ نبتناتو زرائيلنا برخت نخن آتي يجزي أبير قالو زلأخ نخن سعري يا حواتي رادو لا باقي لا باجانا بس ريبوت ودورو بيجي أكاد نتقالنا لعلكم تقليوا أبي وتكم نحنا هنا نجزا رأسنا نناقف حواتي نيجزي أبير قال قدامي الناقفين سب مجمرتا بنيجزي أبير قال إذا ناقف حواتي بدحريو نتجزي أبير بستفلاليو أقل ذهابو وهبت جيروز الناقف من نقاف نص خال أيسال ساي قدامي نناقفنو مانوالنا نيجزي أبير قال حواتي زي محر أتي أتأبقوا زفوس قال أتي أتأبقوا لوتي زمت قال هاليلويا بقى كم من إسي زنسرفا زنزلوا أنا عمتات أتوركا بملباس كملالس أملاخي بقويتها بيسوس كريستوس أملاخي نتصلي على ناقزي أبير نتصلي على بشين يسوس كريستوس أتواركا كم بحدش كلبسو الحواتي بيسوس أبز زلو نجزي أبير أبز غلو زي كقالو بستفلا لي مقد نجزي أبير جناخ تأطوار أملاخ كابيوتهم زلعلو كابرسهم زوجو نجزي أبير بستفلا لي مقد بيسوس كريستوس بستفلا لي فحسو سيطان نجزي أبير لما بشم يسوس إذا أطوار زمن لباس حيلي كرخبو تصلي عنه إذا أطوار زمن لباس حيلي كرخبو يتصلي عنه أملاخي بيسوس كريستوس حيلهم كتبرت عجزي أبير بيسوس متصلي عنه حيلهم كتبرت عجزي أبير موارستينا نحنا مودادرتي أيكوننا أملاخي إنك أدادم يحوات إنك أدادمهم يحوات يبلنا نبويتا حبيرنا أن عيوم حبيرنا أن نبرتعهم يحوات يمزلونا بويتا بيسوس كريستوس توم نحنا أبز زلنا سلتهم زي اللو نتصلي على نابز خوينا بويتا أتوارهم ملباس يخونا لهم أملاخي التي أبكبابي زلو ناي سيطان فحسو زهاد ملو زملطلو أتصور أملاخ بيسوس سم لباس يقولنا بقويتها بيسوس كريستوس سم እግዚአብሔር ክትቀስቀሶም ይጸልያለሁ أملاخ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ከተተንሰኦም ካብዝ ደቀስዎ ከተተንሰኦም ካብዝ ተኣሰርዎ መፈንጠራታት ሆነ እንተኾነ ከተምልጦም በስም ኢየሱስ ንጸልያለና ይበተኽ እግዚአብሔር መፈንጠራ ካብ ህይወቶም ይበተኽ ዘይጠቅም ሕዝነት ዘይጠቅም እግዚአብሔር ዕዮታት ኩሉ ብሽም ኢየሱስ ክርስቶስ ዘይጠቅም ሕብረታት እግዚአብሔር ሎም በኢየሱስ ስም ዝተቆራረጸ ይኹን ብላለሁ ሎም መፍልላ ይኹን በኢየሱስ ስም
لو مفتصم صنعي يهون እግዚአብሔር أمونغومن أمونغوتناتك نعخا زي خبر ماننت أمونغومن أمونغوتن السخا زي تخبرلو እግዚአብሔር سفراتات مفل لا يهون باسم يسوع مفل لا يهون باسم يسوع مفل لا يهون እግዚአብሔር እግዚአብሔር አምላክ ትናይ ቃልካ ሰይፊ ምዕጣቅ ይሆናል እግዚአብሔር ቁራዕ ርእሶም መልባስ ይሆናል أملاخي تناي صدق صرور ملباس يخونلو تناي حقي عطاق معطاق يخونلو أملاخي جابير قويتا سراويت ناي وانجل أساءن ملباس يخونلو والتا أمنت ملباس محاز يخونلو جابير أملاخي بيسوس እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ጎይታይ ስለበቃ አሙዳና ይና እግዚአብሔር ይመስገን ከዘለና ያተስኢልና እግዚአብሔር ሐሳብ ስለ ቅዱስ ቃሉን ጎይታ ከነመስገን ይና እግዚአብሔር ይመስገን ጎይታ ልዕል ከነብሎይና እግዚአብሔር ባረኽ ቅዱስ ቃልካ በዛ ምሽት እዚያውን ነፍስና ስለዛ ስናቀ ያ ጎይታ እግዚአብሔር ቃልካ ጥዑም እግዚአብሔር ቃልካ እግዚአብሔር ህይወት ይህብ ጎይታ ቃልካ ይሐደስ እንደገና የቅስቀስ እግዚአብሔር ስም ካቡሩ ሆይ ተመስገነካ
ሳይጸግበካ አነ ሳይጸግበካ አነ ሳይጸግበካ አነ ሳይጸግበካ አይትጽገብኒኻ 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 አነ ሳይጸግበካ አነ ሳይጸግበካ አነ ሳይጸግበካ አነ ሳይጸግበካ አይትጽገብኒኻ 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 ምልአኒ ብመንፈስካ ምልአኒ ደጋጊምካ ምልአኒ ብመንፈስካ ምልአኒ ደጋጊምካ አነ ሳይጸግበካ አነ ሳይጸግበካ አነ ሳይጸግበካ አነ ሳይጸግበካ አይትጽገብኒኻ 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 ምልአኒ ብመንፈስካ ምልአኒ ደጋጊምካ ምልአኒ ብመንፈስካ ምልአኒ ደጋጊምካ ሃሌሉያ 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 ነው ጎይታ በኃይል ማዕከልና ሁልገዝ ሃሌሉያ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ጎይታ ሃሌሉያ ኖ እግዚአብሔር ማዕከልና እግዚአብሔር ይመስገን መንፈሱ በኃይሊ ቀስቀሳና ምእንታን ከሕደሰና ምእንታን ዘመን ንእስነትና እውን ከለምልሞ ምእንታን እግዚአብሔር ብዘሎ ኣጥዋር ኣምላኽ ምእንታን ክንዓጠቕ ከንቃሕና ምእንታን ጎይታ በዛ ምሸት እዚ ኣብ ማእኸልና ተረኺቡ እሞ ሽሙ ብርኽ ይኾን ሃሌሉያ እግዚአብሔር ነመስግነካ ኣለና ስለ ምሸትና ተመስገን ስለ ቅዱስ ቃልካ ነመስግነካ ጎይታ ስለ እቲ ኣብ ማእኸልና ኾንካ ብቅዱስ መንፈስካ እግዚአብሔር ቅዱስ ቃልካ ክትምህረና ስለ ዘምሰኻ ጎይታ ነመስግነካ ብሓቂ ቅዱስ ቃልካ ኣብ ውሽጥና ኣዝዩ ረትዒ ስለ ዝገበረ ጎይታ ነመስግነካ ካብቲ ደቂስናሉ ዘለና ካብቲ ባዕዚዝናሉ ዘለና እንደገና ከንቃሕና ጎይታ እንደገና ክትሰርሐና እንደገና ብዘሎ ኣጥዋር ኣምላኽ ሒዝና ደው ክንብል አቦ ቅስቀሰና ስለ ዘምስኻ ጎይታ ተመስገን አቦ ነመስግነካ እግዚአብሔር ኖ ስለ መንስያትና ንጽልይ ጎይታ ስለ ነፍስ ወከፍና ንጽልይ
እግዚአብሔር ነዚ ዘመን እዚ እግዚአብሔር ብዘሎ ኣጥዋር ኣምላኽ ሒዝና እንገጥሞ መንእሰያት ኮይና ክንርከብ ጎይታ ብስም ኢየሱስ ክድግፈና ንጽልይ ጎይታ እግዚአብሔር ኣምላኽ ኣቦ ንቕሓት ክትህበና ጎይታ ናይ ቅዱስ ቃልካ ጽምኣት ክኸውን ጎይታ ናይ መንፈስካ ሃደርታ ክመጽእ ጎይታ ናይ ጸሎት ጽምኣት ክመጽእ ጎይታ ንማሕበርና ንመንእሰያትና ንኹሉ እግዚአብሔር ኣምላኸይ በኸምዚ ምንቕቓሕ ከተምጻሉ ጎይታ ንጽልይ እግዚአብሔር መንእሰያት ብፍላይ ጎይታ ህይወትና እግዚአብሔር ብምንቃሕ እግዚአብሔር ኣብ ጽባሕ ክትሕድሶ ንጽልይ ጎይታ እግዚአብሔር ኣቦ ብስም ኢየሱስ ንጽልይ እግዚአብሔር ንቅዱስ ቃልካ ሃረር ዝብል እግዚአብሔር ብስም ኢየሱስ ጽማት ክመጽእ ንጽልይ ጎይታ እግዚአብሔር ዝጸመን ተሎ ናባ ይምጻእ ከም ዝብል ቃልካ ጎይታ ኖ ነፍስ ወከፍ መንእሰይ ብጽምኢ እግዚአብሔር መልዩ እግዚአብሔር ናባኻ ዝመጸሉ ጊዜ ክኸውን ንጽልይ ጎይታ ካብኡ ድማ ሩባታት ማ ህይወት ዝውሕዝ እግዚአብሔር ኣምላኸይ ብስም ኢየሱስ ከተብዛሕልና ምእንታን መንእሰያትና ምንቃሕ ይኹነልና ጎይታ እግዚአብሔር ደገፍ ይኹን ጎይታ ናው ጸጋኻ መንእሰያት ይብዛሕ ጎይታ ናይ ጸሎት መንፈስ ኣብ መንእሰያትና ይብዛሕ ጎይታ እግዚአብሔር ኣምላኸይ ንቤት ጸሎት ዝዘጉይ ንቤት ጸሎት እግዚአብሔር ኣምላኸይ ዝሕልን እግዚአብሔር ኣምላኸይ ናይ መንፈስ ጸሎት ንነፍስ ወከፍ እግዚአብሔር ከተዓጥቕ ንጽልይ ጎይታ ኣቦ ትረድኣና ንጽልይ ኩሉ ጊዜ ትረድኣና ስለ ዘለኻ ተመስገን ኩሉ ጊዜ ትድግፈና ስለ ዘለኻ ተመስገን ኣቦ ዝዘለናዮ እውን ጎይታ ረድኤትካ እግዚአብሔር እዚ እውን ምሕረትካ እዩ ጎይታ እግዚአብሔር ንመስግነካ ስለዘምሰና ጽቡቕ ምሽት እውን ተመስገን ስለና ኣምልኾ መንፈስ ኣብ ማእኸልና ዘምሰኸያ ተመስገን እግዚአብሔር ክብሪ ውሰድ ጎይታ ኩሉ ስምካ ይኹን እግዚአብሔር ይባርኽኩም እግዚአብሔር ሰላም ኣብዛ ምድሪ እዚኣ ብሓይሊ እግዚአብሔር ቅንያትኩም ኩሉ ብቅዱስ ቃሉ ብምስልሳል እግዚአብሔር ይባርኽኩም እግዚአብሔር ባርኩም ወዲእና ኣለና ብሰላም